ملک ءِ تہا پٹرولیم بزاں کہ تیل ءِ قیمتانی کم بوگ ءِ باوجود پنجگور ءَ وردنی چیزانی قیمتانی تہا ہچ وڑیں کمی نہ ات۔ زانگ بہ بیت کہ ملک ءِ تہا وہدے تیل ءِ قیمت بڑیت تو وردنی چیز بہ بنت یا کہ آ دگہ ضرورت ءِ چیزانی قیمت بڑنت، بلے وہدے تیل ءِ قیمتانی تہا کمی کیت گڑا دکاندار وتی منمانی ءَ کننت، ہما چیزانی قیمت ءَ کم نہ کننت۔ تنے وہدی پنجگور ءَ چیزانی قیمت گوں آسمان ءَ گپ ءَ انت ءُ چہ غریبیں مخلوق ءِ دسترس ءَ دور انت۔ اے بارے ءَ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ واجہ شما چو معلوم ہے گپ اش انت کہ ادا پنجگور ءِ تہا سبزی منڈی ءَ ادا مختلفیں ریٹ ءَ۔ ادا جو کہ استیں گورنمنٹ وتی ریٹ ءَ، گورنمنٹ ءِ ریٹ ءَ کس و ہمے حیثیت ءِ جندی نہ انت، گورنمنٹ وتی ریٹ ءَ دنت، پدا وا تو ادا بازار ءِ تہا بگر داں جست بکننت۔ ریٹ چہ وڑا چلگ ءَ انت۔ جاگہے ہمے ٹماٹر 100 ایں، جاگہے 120 ایں، جاگہے 150 ایں، جاگہے 200 ایں۔ نوں کم سے کم شما معلومات بکنے، جست بکنے۔ نوں غریب مردم ادا اگر پشے اگر روچے 800، 1000 روپی دیہاڑی ہے۔ خود ساختہ مہنگائی سے مراد کیلا ہیں بچار، صوبے سرا 100 روپی ہیں کیلا درجنے، پیشی ما 70 کے اور بیگاہ عصر ٹائم پدا 50، 60 کے سر بیتے۔ مرگے گوشت ہمے وڑے صوبے سرا 600 کنگ بی، پدا 500 کنگ بی، پدا 450 توار برجن مخلوق را، انگا مخلوق نہ زوریتے۔ ایشرا مہنگائی گوشگ نہ بی۔ گندگائی گوشت، نوں غریبیں مردمے آ دیہاڑی کن، آئی دیہاڑی 1000 روپی، 800 روپی آ نظم ایشا ٹماٹر پکنی، یا کیلو روگن انو 400 روپی آ تو سریں روگنی پکنی، یا کہ وہ دگہ گوشتے، آ وہ گوشتا وہ بیزاریں۔ گوشتا و چچو برے دو ہفتگ ءَ بعد گوشتے وا نہ وا۔ باقی یعنی ادا پنجگور ءِ عوام سک ءَ باز عذاب ءَ گوں مہنگائی ءَ۔ تیل واقعی سستا بوتا۔ مئے علاقہ تا اولا بوتا 1200 روپی مچے گیلنے، انو 600 ہیں۔ بلے خاص کر میں یک انتظامیہ را گوشگ لوٹیں کہ ہر وقتا وتی نکرا بندی۔ باقی ما انتظامیہ را ہمے یک گوشگ لوٹگاں کہ ہر وقت ءَ ڈیلی ءَ بیتیں بازار ءَ گوں وتی یک ٹیم یا۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔